داریور ایرا ایرا سم تین کی جتا تخ بو تان کی سم نمارر سلو سلو جنگ کبو اخس کی زیاد ٹائم لری شو اندا خزیات مریک ٹائم البو ٹائم البو اندا کمرنا تیٹ جنگ کرسا کبو مستی رو تیرا پینم تینا چمن ٹی پلا لالنگا گواڑ خاتو سنا تا گل گلابا اسلم نہ کاروانے دا قافلا روانے ادنا غسر گنو کا سرگنوں کا زیدی نہ دا ترانے